أين فلان ابن فلان እገሌታል የገሌ ልጅ استعد ተዘጋጅ للوقوف بين يدي الله ለመቆም አላህ ፊት هلما አላህ ዘንድ إلى الأرض على ለመቅረብ الله በተዘጋጀህ ጊዜ وقد وكلت الملائكة بأمرك መላእክቶች አንተን ለመውሰድ ተመድበው فقربتك إلى الله አላህ ዘንድ ያቀርቡሃል لا يمنعها አያደናግራቸውም اشتباه الأسماء የስምህ መመሳሰል باسم أبيك በአባትህ ስም فإذا عرفت أنك المراد በጥሪ بالدعاء የታሰብከው አንተ መሆንን وإذا ስታውቅ قرع النداء قلبك ጥሪው ልብህን ሲቆረቁር فعلمت أنك المطلوب የተፈለግከው አንተ መሆንን ስታውቅ فإذا عرفت በተረዳህ ጊዜ أنك المراد በጥሪው بالدعاء የተፈለግከው አንተ መሆንህን وإذا قرع النداء قلبك ጥሪው ልብህን ሲያንኳኳ فعلمت أنك የተፈለገው አንተ መሆንን ስታውቅ ሰውነትህ ይንቀጠቀጣል واضطربت جوارحك አካላትህ ይርገፈገፋል وتغير لونك ቀለምህ ይቀየራል